جئي رام جي ڪي. اڄ تاريخ 2 آگسٽ سوامي ليلا شاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشيه آهي سهڻ سکو. سوامي ليلا شاهه مهاراج جن فرمائن ٿا ته جيڪو نه ڪرڻو هو سو پيا ڪريون ۽ جيڪو ڪرڻو آهي سو نٿا ڪريون. شرير جي سينگار ۾ ئي پورا آهيون. جيئڻ اهو جنهن ۾ جيئڻ جي لالسا يعني ڪي خواهش نه هجي. دک اچيو ته سمجهو ته حصي ۾ آيو آهي. سهو، سهنا سيکو، ڪهنا ڇوڙو. جيڪڏهن تپسي ڪشٽ نه سهندو ته دکي ٿيندو. دک ۾ دکي ٿيڻ سان دک وڌي وڃي ٿو. سک اچي ته سمجهو ته مون ڪنهن کي سک ڏنو آهي. سک کي ٻين ۾ ونڊيو. سک ڀوڳيندا ته دکي ٿيندا. جئي رام جي ڪي. دان ۾ وڏي شڪتي آهي. پر اپڪار اتم گڻ آهي. سنتن جو ڌن ڇا آهي؟ ڀلائيء جا ڪاريه. جئي رام جي ڪي. योग की ज्वाला भड़क उठी और भोग भरम को भस्म किया। तन को जीता मन को जीता जन्म मरण को खत्म किया। योग की ज्वाला भड़क उठी और भोग भरम को भस्म किया। तन को जीता मन को जीता जन्म मरण को खत्म किया। नदी पलट सागर में आई वृत्ति अगम अथाह की। सिंध देश के संत शिरोमणि बाबा बेपरवाह की। जय जय लीला शाह, जय जय लीला शाह, जय जय लीला शाह, जय जय लीला शाह।